تساں تکو جناب، ہن تساں کی گڈی ٹوٹلی دسنے، اس گڈی نی حالت کیا ہوئی ہوئی ہے۔ ایک ڈاکٹر کی بلاساں، انہاں نا چیک اپ کراساں، ٹھیک ہے، بلڈ پریشر۔ پولیس آلیاں نی ٹوپی جناب ہے ٹنگی ہے نے۔ بھائی جی، کچھ نہیں ہے کوئی۔ السلام علیکم جی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج میں اس ٹائم جناب چوک شہیداں ڈڈیال موجود ہاں۔ یقین منو، صبح نے اتھا جڑے حالات ہن، بہت ہی زیادہ کشیدہ اور بہت ہی، جس کی آخنے نا اپنی زبان وچ، برے حالات ہن۔ یقین منو کہ صبح نے اتھا عوام اور پولیس آپے چ گھلی بھڑی دی۔ تساں کی اگے اساں دساں، اتھا گڈی وی ترٹی، باقی وی کتنے نقصان ہوئے۔ اور اے وی میں دساں کہ شیل وی میں سنیا کہ جڑے بچیاں نے سکول جائی گرے اور کچھ بچیاں جڑیاں جناب کافی شیلاں نال متاثر ہوئیاں، جنہاں کی حالے تک آخنے ہوش وی نہیں آئی۔ باقی اساں اتھے آں، اج نی اساں کوریج کرساں۔ یقین منو، اے جڑی آخنے کہ عوامی ایکشن کمیٹی بڑی پر احتجاج سی، لیکن اس طرح وی جڑا آخنے نا امن او ختم ہوئی گیا آیا۔ تے باقی یقین منو کہ آخنے کہ جڑا غریب بندہ ہے نا، او اپنا حق وی اتھے نہیں منگی سکنا۔ تے الحمدللہ اساں اتھے آئے گئے آں، اج اساں اتھے فل کوریج کرنی ہے۔ یقین منو کہ الفاظ ہی کونی اساں کول کہ اساں نا ڈڈیال شہر اتنا پیارا اور خوبصورت شہر سی اور امن والا شہر سی، لیکن اج اتھے امن ختم ہوئی گیا۔ باقی چلنے آں، اج نی ٹوٹلی تساں کی جناب صورتحال دسنے آں۔ اج انشاءاللہ اساں کی ڈڈیال نی ٹوٹلی صورتحال دساں۔ یقین منو کہ حالات بہت ہی زیادہ کشیدہ ہن اور حالے وی کوئی پتہ نہیں کہڑے ویلے اتھے ملی وغیرہ آئی سکنی ہے، سو سسٹم ہوئی سکنا۔ ادھر تساں عوام تکنے ہونا، دوڑنی جانی ہے۔ اس گڈی نی حالی حالت تکو کی ہے جی، اتھا ہیوی ہے، سو تکو بھجی ترٹی ہوئی جناب، اے تساں تکنے ہو۔ اس نی تباہی نکلی ہوئی ہے۔ باقی ادھر وی تکو معاملات پتہ نہیں کیا کچھ۔ ہر انسان ماں بہن کا اس کو انصاف دینا چاہیے، اس کو نہیں چھوڑنا۔ میں بہت جاتی سے بات کری، مجھے ان کو نہیں جانے دیا۔ وہ انسان ہے، انسان کے اندر ہمدردی ہونی چاہیے۔ یہ کوئی اور اس کے پاس دوڑتی جاتی ہے، میرے ساتھ یہ مسئلہ ہے، کہتا ہے تم غلط ہو، تم یہ ہو، اس کا کیا حق ہے گالی دینے کا؟ اور بھی اور کرنے ہونا۔ ٹوٹلی تساں حالات کیا چیک کرو، کتنے جناب کشیدہ اور اتھے حالات خراب بنی تے۔ اے جناب تکنے ہو، ایک پولیس آلیاں نی ٹوپی جناب ہے ٹنگی ہے نے۔ بھائی جی، کچھ نہیں ہے کوئی؟ نہ جی، اے چیک کرو، اے جناب اتھے ٹنگی ہوئی ہے نے۔ باقی انہیں کوئی پولیس والے پوڑے ہوئے نے، واقعہ پوڑے ہوئے بھی ہے نے۔ نہیں پتا۔ صحیح ہوئی گیا جی۔ باقی یہ بھی اساں سنیا، ایک تے اے سی صاحب کی اتھا روکے آنے اور کوئی ترے چار پولیس والے انہاں کی بھی پوڑی نہ اتھا روکے آیا۔ باقی بھی تساں حالات کیا تکو، یقین منو بہت ہی زیادہ خراب بنی تھا۔ تے ہن میں ڈرون شاٹ بھی دساں، ڈرون شاٹ بھی تساں کی دساں ڈڈیال بازار کس طرح نیاں رونقاں اتھا نہیں ہوسن اور اج اتھا کی ہے جا ماحول ہے، تساں خود بھی تکسو، تساں کی پتہ لگسی۔ باقی جناب ٹوٹلی طرح تکو ہر طرف عوام ہی عوام، بازار پورا بند، یقین منو۔ ادھر جیڑی ہے اس سائیڈ میں اسے گڈی بھی دسی ہے، گڈی بھی ترٹی بھجی ہوئی ہے ساری۔ ہائی سکول، نیو فاطمہ الزہرا ماڈل ہائی سکول جناب، ادھر بھی تساں تکو اس سائیڈ بھی عوام تکو بقایا۔ ادھر اگے چلنے ہاں، تساں کی دسنے جیڑے اتھا پتھر ہی پتھر پے ہوئے ہیں۔ یقین منو کہ بہت زیادہ اتھا پتھراؤ ہویا آیا۔ اے تساں چیک کرو، جیڑے سڑکے پے ہوئے نا، ٹوٹل پتھر، اٹاں، ٹوٹے، ہر ایک چیز جناب اتھے۔ اللہ ہی ہے ڈڈیال کی پرامن رہن دین، تے اچھی گل ہے۔ باقی اس بلڈنگ پر آنن کوئی پولیس والے جناب چھپے ہوئے، ادھروں جناب اپروں کوئی فائر وغیرہ کرنے۔ ادھر بھی اگے چلنے ہیں جناب، مزید اگے اگے جو جو چلساں۔ ادھر بھی تساں تکو عوام کتنی زیادہ اپر کھلتی ہے، تساں تکنے ہونا ہر طرف جناب۔ باقی مزید اگے بھی چلنے ہاں۔ اے جناب چیک کرو، باقی اے تساں تکنے ہو بلڈنگ، اس بلڈنگ نے ٹوٹلی شیشے بھجی گئے۔ اس تو علاوہ اس سائیڈ وی اگر تکیا جائے، اس نے وی بھجی گئے، کیاں کہ انہاں نے اتھے پولیس بیٹھی ہوئی ہے اور اتھوں نیچوں پتھرو وغیرہ کرنے یا جس طرح وی، اے تساں چیک کرو۔ یقین منو کہ کتنا خوفناک منظر ہے اتھا اج ڈڈیال نا وی۔ اے تساں چیک کرو، اے اپر تساں تکنے ہو، پولیس جناب اتھا کھلتی ہوئی ہے۔ جیڑے میں تساں شیشے دسے نا بھجے وے، اس نی وجہ تو جناب ادھر پتھرو زیادہ ہویا ہے۔ تساں چیک کرو، اے ذرا ذرا تساں کی دسنے ہوسن۔ اے پولیس جناب ٹوٹلی اتھا چھپی ہوئی نے اپر بلڈنگ نے، گئی پھسی ہے کیونکہ نیچے بہت زیادہ گھیراؤ ہویا، خاص کری عوام ہونا۔ باقی گڈیاں وی تکو اتھوں واپس مڑنیاں لگیاں۔ وی جناب پتھر شتھر پے وے جی، اس جالے وچ ٹوٹلی پتھر پے وے سن، لیکن حالت تساں تکنے ہو وقتی کڈی اوڑی نے۔ اس تو علاوہ جناب ادھر وی ٹوٹل تکو بازار جتنا وی ہے سارا بند ہے۔ اور اساں ہن واپس اتھوں ادھر جاساں، ادھر تساں صورت حال دساں، یقین منو کہ بہت ہی بری حالت ہے اس ٹائم ڈڈیال نی۔ اے تکو تساں، ایہہ پتھر جناب استعمال ہوئے، ادھر ٹائر پے وے، ہر ایک چیز جناب چیک کرو۔ تھوڑی دیر اتھا دوست ہی سن چند، انہاں کول کھلتے ہاں، اساں انہاں کول معلومات ہی نے ساں، انہاں آخیا کہ یقین منو تقریباً 500 تو 600 پولیس ہور آئی دی ہے، شیل وغیرہ آنی رہن، کوئی پتہ نہیں اگلے جناب جیڑے چند گھنٹے نے، انہاں چنداں گھنٹے اتھا کہہ ہوئی جاسی۔ باقی وی ادھر عوام تکو، ادھر وی بہت زیادہ عوام ہے، ادھر گرمی وی بہت زیادہ ہے اور عوام وی ہے جیڑی جناب ہر طرف عوام ہی عوام ہے۔ تساں تکنے ہونے یقین منو۔ تے باقی اساں تے ایہہ دعا کرنے آں کہ ڈڈیال نا امن برقرار ہی رہے تے صحیح ہے، یقین منو کہ ایہہ جی حالت نہ ہی اچھا۔ ہر طرف تساں چیک کرو جناب، اس ٹائم کیا جی صورت حال ہے۔ باقی ادھر وی تساں تکنے ہو، اور مزید اساں اگے نال نال جانے جاساں، تساں کی دساں اے وی۔ مین جیڑا گڑھ ہے نا جناب، او اتھے چوکے وچ ہے۔ تے تساں تکنے ہن چوک شہیداں نال ہو رہے پر جناب، اتھے ہی گڈی ترٹی ہوئی تساں میں دسی ہے۔ سارے معاملات جیڑے نا اصلی او اتھے ہی نے۔ اے تساں چیک کرو کتنی زیادہ عوام ہے، اور عوام اتھے ڈنڈے ہندے ہوئے جناب، بٹے پوڑے ہوئے، ہر ایک چیز اتھے ہے۔ اور میں سمجھنا کہ تاریخ نا خوفناک منظر جیڑا نا ڈڈیال وچ اج ہے، اس تو پہلے میں اتنا خوفناک منظر کدے وی نہیں تکیا۔ میں اگے وی تساں دسیا اتھے زیادہ ناکا تاں اتھے اے سی صاحب وی اتھے روکے آنے۔ ایک اے سی اور نال پولیس آلا ایک بانے، دوئے جناب اتھے روکے ہوئے نے۔ اے سب چیک کرنے ہو۔ اے سب چیک کرو۔ اپنے صحیح بندے سلامت چاہیے نے نا۔ مہربانی کرو، تھوڑا جہا صبر کرو، انہاں کی تھوڑا جہا ہوا لگن دیو۔ لیکن یہ انہاں پر جرمن پے۔ اساں تساں دے بھائی ہاں۔ پجو، پجو۔ اپنا بندہ چاہیے سی۔ اساں چاہنے آں ساڑے بندے بھی صحیح سلامت ساڑے تک پہنچن، انہاں نا بھی بندہ صحیح سلامت انہاں تک پہنچے۔ معذرت، سٹاں لگنے نی وجہ تو کافی ٹائم ہے۔ ایک ڈاکٹر کی ملاساں، انہاں نا چیک اپ کراساں، ٹھیک ہے، بلڈ پریشر۔ اے مہربانی۔ صحیح گل نا، تھانا مائی دا پورا۔ اندر باہر تساں کی گارنٹی دینا پیا۔ پھر تساں کی کیا لوڑ ہے؟ یاسرا، چل مٹھے مٹھے۔ یقین منو، حالات اتھا بہت ہی زیادہ کشیدہ ہونے نے، حالے وی تساں چیک کرو، بہت زیادہ کشیدہ حالات نے اتھا۔ چیک کرو، آخری دفعہ تساں کی دسنے آں اے گڈی، کیاں کہ پہلے بہت زیادہ رش سی، اساں تساں کی دسی نہ صحیح دس۔ تساں تکو جناب، ہن تساں کی گڈی ٹوٹلی دسنے آں، اس گڈی نی حالت کیا ہوئی ہوئی ہے۔ اس ٹائم تساں چیک کرو اس گڈی نی حالت، فل جس کی آخنے نے نا تباہی اور اس نی بربادی کڈی آنے۔ نکے نکے تکو اس نے سودے شودے سارے چائی چائی تے گھر کھڑنے لگے ہوئے، چیک کرنے ہو تساں۔ اے تکو۔ باقی اس نے تساں چیک کرو، یقین منو کہ اتنی بری حالت گڈی نی ہوئی گئی ہے، ٹائر شائر پھٹے ہوئے، ہر چیز جناب اس نی تباہ و برباد ہے۔ یار صاحب، اس ماحول کی تکی تے کیا آخنے ہو؟ میں آخنا جی کہ اج کشمیر وچ سمجھو کہ ایک قسم نا جڑا امن سی، او بالکل جڑا تباہ برباد ہوئی گیا۔ کشمیر وچ بھی، خاص کری ڈڈیال ڈڈیال نے۔ اتنا بدتمیزی کرا رہے ہیں۔ لیکن میں سوچنا کہ ڈڈیال نی اس عوام کی سلام پیش کرنے آں کہ اتنی جرات نا مظاہرہ اے عوام کری رہی ہے اور کتنی بہادری نال اے اتھا سڑکاں پر کھلتے ہیں اور اپنا حق گھننے واسطے بالکل جڑا نا تیار ہے۔ کوئی شک نہیں اس نے جناب، اساں انہاں کی آنے نا سرخ سلام پیش کرنے ہیں۔ بہادر لوگ ہیں، یقین منو۔ کوئی شک نہیں۔ بہادر لوگ ایہہ جے ہونے نے جڑے اپنے مقام پر کھل جانے، نسنے نہیں۔ اور یقین منو، اے تکو آیا بہادری نا مظاہرہ آیا۔ باقی تساں چیک کرو، عوام شانہ بشانہ کھلتی ہے، یقین منو، کوئی نسنے آلا نہیں، کچھ اتھا ڈرنے آلا نہیں، کوئی اس طرح نا سسٹم نہیں ہے۔ تساں تکنے ہونا۔